يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وسلم. أما بعد، نصيب وناك مانتا قدرت إلهي سبحانه وتعالى وحي وافقضي إن أسو قد بنه ضدك مسلمين تا صوماليات اللغة الصومالية كوهد الله أحكام تا رمضان كا أو أنوت المامي دون نصيب كوبا بإذن الله سبحانه وتعالى. أنيقون كل إيرانين قضى بضى قاركوت هدنا وحايس كودة يا إنا وحون كتل مامو سيدا قفك باللوغة دون ينا إنو اللعب ذو بش رمضان أوصومو سيدي نبي محمد أمرين أوصومو صلى الله عليه وسلم وحانوسو قدبين أوصو قدبين ما دو ككوبا أحكام رمضان أو موجزة أو لسو أروري أو لسو قابيي واتا كلمة دي أو بلابتي وحانوكو بلابي دونا أما أنوكو بلابينا قيحتانك محال إلى هذا رمضان أما الصون محال إلى هذا صون وحال إلى هذا حق اللغة العربية إن أفكا كهيسته wax kasto oo soonka ka burinaya haduu noqdo wax la cuno haduu noqdo wax la cabo gadaalba noogu tagi doona insha Allah waxyaalaha soonka buriya laga soo bilaabo goorta ay salaada subaxdii laacayso ilaa uu gabalku uu ka dhaco taasba waxa la yiraahdaa luqada carabiga imsak afaysasho ayaa la yiraahdaa حق شرعنا ومد هدا آنو تلماني أو إن هذا وحبعن وحنعب وحسون كجبينا آذن لإيمان لغب الله وقتها أي صلاة دلا عيسو إلى أقبلك كدعو وحاد إنت أغتا عيسو وحضوبا هنتهي وعباده هذه الله درتي أولا إيمان يسو صلى الله عليه وآله وسلم قضب كاللواب صون كحبن كيسو محوية هاي مرك ميزان كشرعي غالبو إيوه وواجب لنا هاي محايا لي أركان تا إسلام كإشان تا أيو كتيرا قرآن كإلهنا وكتل مامي سبحانه وتعالى علماء المسلمين تنا وي اسكو اسكو اغلادين وي كو اجماعين صومكو انو يهي واجب بل قران كارين كتوسي دليل قال جل وعلا يا ايها الذين امنوا كتب عليكم الصيام كلمه كتب وحالغا ودا فرض والذين كو واجبيي عليكم الصيام ما كلمة ما أمره نجاه الرجين واجب كؤها أو محاو دليلة نجيس آيضا لما يصير كذا أنا كدك دليل قال جل وعلا كما كتب على الذين من قبلكم أي اليهود والنصارى أي أمره أما أمم كن نجاه الرجين حق ماذا كنت تصوم كروان محي آخر ككلمة آيضا كلمة أودا بيسال الله وش رجيو ولعلكم تتقون إن الله كعبستان أو الله أتكرنا ورستان أمر كيسان أدفريسان آيات داوين نقاق في لانتهاية ما إذن كدرا آيات كالو واجب لماذا صون كتلمامي جوابتو هدين نعمتهاي لغيسو الله وحوليه سبحانه شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه الله حليه هي بشهر رمضان
ayaan dhexdiisa ayaan qur'aanka soo dejinay qur'aanku hanuun iyo hidaayo iyo caddayn dadka xaqa iyo baatilka loo kala caddeeyo ayuu dadka u yahay haddaba qofka ay bisha ramadaan u dhalato shuruudahana gadaal baan ka sheegi doonaa qofka soonka lagu leeyahay ha sooma buu rabbiga ilaahay subxaanahu watacaala haddaan qur'aanka labada aayado idin ka tusay waajibnimada soonka bal aan idiin sheego ama aan farta idinku fiiqo axaadiidta rasuulka sala allahu calayhi wasalam waxaad kulligiin yar iyo weyn garanaysaan xadiidka carruurta loo laqino ayagoo yaryar arbaciinkana ku yaalla waayeel iyo carruur iyo cirroolana ay wada yaqaanaan waa xadiidkii cabdullaahi binu cumar radia allahu tacaala canhu qaal qaala calayhi salaatu wassalaam buniya alislaamu calaa khamsin islaamku wuxuu ku taagan yahay shan tiir shanti baa la soo tiriyey tiirka koowaad wuxuu noqday inaad alla aqoonsato cibaadadana keligii aad siiso nebi moxamedna aad qirto inuu yahay rasuulka xaqa ah ee alla uu soo diray ambiyadana ugu dambeeya wuxuu la yimidna uu yahay wax waxyi ah oo alle xaggiisa laga soo amray waana kelimada islaamka lagu soo galo shahaadati an laa ilaaha ila allah wa anna muxammadan rasuulu llah oo laa macbuuda bixaq alle xaq lagu caabudo oo cibaado iskale inuusan jirin ilaa allaha koonkan abuuray ma ahane qodobka labaad oo muhiimka oo cajiibka ah in badan oo muslimiinta ka midana ay dayacaan waa iqaami salaa waa salaadda oo la toosiyo qodobka saddexaad waa xuquuq ay masaakiintu leeyihiin itaa'i zakaa zakada oo la bixiyo haddaba bisha ramadaan oo la soomo waxaa ka horreeya riwaayadan hadda cabdullaahi binu cumar in xajka qofka muslimka ah cimrigiisa hal mar inuu soo xajiyo taasana waajib ku ah inta kale waa sunno ama qodobka ugu dambeeya waa sawmi ramadaan haddaba ma garatay soonku inuu yahay waajib oo nabi moxamed uu caddeeyey carabkiisa qiimaha badan sarreeya sharafta badan uu noogu caddeeyey calayhi salaatu wassalaam maxaa ii soo haray culummada muslimiintoo dhan waxay isla ogolaadeen soonku inuu waajib yahay culummada soo rartay in laysku ogolaaday oo ijmaac baa luqada carabiga lagu dhahaa intaan kitaabka akhriyayno ama aan muxaadaro dhigayno waxaan isticmaali doonaa ijmaac macnaheeduna waa maxay culimmadu waxay isla afgarteen oo ayna isku khilaafin saasaan ka wadaa ibnu qudaama caalimka la yidhaahdo waxa uu leeyahay muslimiintu waxay isku afgarteen soonku bisha ramadaan la soomaa in uu waajib yahay laba qodob baan soo tilmaanay labada qodob maxay kala ahaayeen maxaa la yidhaahdaa soon luqada carabiga iyo culimmadu waxay ku heshiiyeen istilaaxa waxaa kaloon ka soo warannay xukunkiisu muxuu yahay ma waajibaa mise waa sunno waxaanu soo caddaynay soonku inuu waajib ku yahay kitaabka qur'aanka ah kow sunnada nabiga calayhi salaatu wassalaam iyo culummada ijmaacooda bal aan waxaan idiin tilmaamo bisha ramadaan ee na sugaysa ee noo soo socota ee martida ah ee aan soo dhowaynayno taloo fadli intee dhan bay leedahay hal xadiid ama laba xadiid aan farta idinku fiiqo xadiid aad in badan maqasheen aadna u gaaban ilmuhuna ay xifdin karaan qaala calayhi salaatu wassalaam wa min xadiid abi hurayra man saama ramadaana iimaanan waxtisaaban gufira lahu maa taqadama min dambihi asagoo gaaban xadiidku oo alfaadiisu ay gaaban tahay haddana waa xadiid aad u macno badan oo macnihiisu aad u ballaaran yahay wuxuu leeyahay nabigu calayhi salaatu wassalaam qofka bisha ramadaan sooma asagoo yaqiinsan inuu waajib yahay asagoo soonka uu soomayo ajir ka raadinaya waxaa loo dhaafaa wixii dembi ahaa ee uu horay u soo galay allahu akbar fiiri hadiyada iyo tilbudka hadiyada iyo catiyada siismada naxariista gogosha uu alla noo fidiyey yaa ubaxa waa la noo fidiyey bal u fiirsada laakiin yaa aqbalaya waa su'aal da'weyn waxaan kaloo rabaa inaan tilmaamo xadiidkii sahl ibnu sacdin waa xadiid cajiiba isagana xadiidkaa qofka dhagaysta wuxuu aad u jeclaanayaa ilaahay inuu bisha ramadaan gaadhsiiyo
هذا إلى نبينا عليه الصلاة والسلام عليه إن في الجنة بابا يقال له الريان ما تشعش أي باب كائن القشر الري لغة عربي وحلوية هذا قف يمركو بياه كدرقو أما عانها كدرقو أي الري اللي هذا بسم الله هادو انت ذا كدرقنا الري لما يرادو شبع بالي هذا إن في الجنة بابا بابكو البابك الباب أي الجنة كلها حيا الله مرت مر عيسى انت هذا تشعلان إن هاد قشو مر عيسى الريان وبابك كرامتا في صومالي جوين كرام بالوين هذا وقفت مركو عانه يبيها كدرقو طلو البابك يا كجلية لقيس هذا النبي عليه الصلاة والسلام مركات قصة لذو كدب نبي عليه الصلاة والسلام وهي النبي عليه الصلاة والسلام عليه من صلى علي صلاة واحدا صلى الله عليه بها كم؟ عشرة مربتا إلهي إنو تمان شركو قصة لذو مركات نبي مقعي سمى غشو قصة لصلى الله عليه وسلم نبي عليه يدخل منه الصائمون قرمة يوم القيامة وحكى لدون الباب كاكوة صوما قرمة مالت قيامه أو عدك له أو راعي سبجرته لا لا يدخل منه أحد غيرهم إذا يقع هين مسوق لي ولبا ربي بعد وقوحونها أين الصائمون كوي الدنيا ده قاتش له إيا أونك شهواتك إيا وحي نتوش عشاي أنا قدرتي أوغتي أوي مركاسي ده يوانك فيقومون مركاسي وحونها يا نبي عليه الصلاة والسلام لا يدخل منه أحد غيرهم فإذا دخلوا أغلق هذا قلان صوما الباب كهو سألقى قفلي فلن يدخل منه أحد حديث كأنت سأتشير بكسو أرورتي فضل لغة بش رمضان لماذا ما يكون أغفل أنتهي هذا ويكبض أنت أغو لكن هذه لما حديث لغوش يغي إنت كرانا أغو كتبتك ليكوت الله محاضرات كانت كده جيسان دونتا علماء كله تيفية ده مساجد ده يوتيوب ده فيسبوك ده انترنت كه شبكة العنكبوتية سيدي ده درس كه نينك استاك ودعمة بعد ذا كقبصة نحول النبي عليه الصلاة والسلام قف كمؤمن كأب حكمته وبعديس هدوه لنا أصدق أحق لما بدن أو قادنا إياه قلب أفراد عنك سيئو صومك سيدي سبا غورما ايو واجبا او الا الصومعي اي واجب نغطا لبا الرماد باقو مهم سن واميدا قوباده ان بيش رمضان لأركو هنا يجب صومك مركا واجبا يا كورما واجبي كرا لا ما يما واجبي كرا هدادي ويدي صده صوم غورمو واجبا هرطا بيش رمضان وين لأركا لكن أرين بدو بحنت إلّا بفهمسيه. بيش إسلام كا مغاي كده ماتا في صحيح مسلم جواب كرالي. أو يا نو شيء رسول الهدى عليه الصلاة والسلام نبي الله صدري بشرية إنه كسر مجدية ونصار إفتينك عليه أفضل الصلاة وأتم التسليم. الشهر هكذا وهكذا. وهكذا صدح جير أيو نبي عليه الصلاة والسلام كي سفروا ساسيري بيش ساسي نقطة بمعنى صدهم بيكونوا مانكرتا بيش إسلامك مرة بذبيري الشهر هكذا وطبا وهكذا واللباطا وهكذا سورك إيه اللعبان فيه ساقالي اللباطن وي إذن بيش إسلامك سيديري اللباطكو مدى ماتو بيش إسلامكو كوبي صدنكو مدى ماتو لكن بيش إسلامكو لبان ميد بيكونا ماتا سقالي اللواتن أما صدن علمك ما فايدي سمانت كفايدي سمانت وحالغي يابا إلا ذا ماتكور مقل شابكا قشو قلبك أغانو كويلي هداد فهمت بيشو إلي اللواتا كونا ماتو بيشي مركز سقالي اللواتا كونا ماتو أولا أركو هدا بوالا سوميا يا سوميا قال ابو كاغا ايمان دونا يسوك لكن ولا سوميا صونك واجبيا قفك واجب كل غنيا قلبك لبا بيش لما اركن
أما ما بدلانين أما ضرورة أي آخرية لما أركن صدق على ما يصير يا ولذلك أنك سي مرك الدليل الدليل بدو بانتا دين تنو دين وبهن عدين شيخ وح الشيخ يسو عدين تاني نسي قبسه يقول عليه الصلاة والسلام حديث البخاري وحديث صحيحة بخاري مسلم من حديث أبي هريرة يقول عليه الصلاة والسلام صوموا لرؤيته وأفطروا لرؤيته حديثك لبدا أسقيضات وحكاية جوابي لبدا أرفادا بوشاقي قيمتك وضحاي صوموا لرؤيته بش رمضان وحاتكو صومتان أركتي وأفطروا لرؤيته مركو بش رمضان لما تقو الشعبان لقار الشوال لا أيضر أركتكو صوما وأن أركي وإلي لقيسا حديثك قيمتي سمعنا معنيني هدك دقين حديثك قيمة كواردي مين أدى ميال مدسة مايا هذه هذا النبي قولي ويكون صعوتها صلى الله عليه وسلم بس وحي القلبي قاقة سوتشي دي قلبي قاقة سوتشي دي بس لقيسو عدها الله يمتق عنا مخلوقاتك الله أبو ركيه وخير بناوي عليه الصلاة والسلام صار نصيب ما إنه أمدي سكمل نقطي أصغر إن تكون إيو إنت أصغر قربك كهر إن هذا الكيسي أو أصغر سيدي سيئة لغوسة وقوريو قلبي قاقة لقاها قلنا مقشيو قلبي قاقة لو قد بيو إله بانا تائس كله سو واحد إله يوشك لدماها إيسو تشيسو إلى سعمر حديث كاكونا ما يسيرو حقيقي كوتشوكت لكن وحقيقي كوتشوكتي صوموا لرؤيته وأفطروا لرؤيته ما حصتا أقول ما يسيرو مرك فإن غم عليكم هدي لا كذب والله أو ضرور قرصو أما أدرك ويدان فعدوا 30 صدق كذا ما يسرى إذا الله بدأ سلوا صوما مرك الله صوميو فأكملوا عدة شعبان 30 بيش الشعبان ليلة هذو صدق كذا ما يسرى لكن وحليه بين سؤالي ويديس أوام حي بيشا قف كيبا هدو أركو صنكو واجبية وحان لينا هاي سي بسيطة كلمات يار وحان لينا هاي بشهادة مسلم عدل ولو ظاهرا قف مسلمة أو عادلة أو الحمان لغو أقونين أو المعصين لغو أقونين ولو هدو دونو بقال لما هقرصدي أنه من نقانيه حدا موقعك ما يكون هذا أنت في شهادة مسلم عاد هذا أركو صوم كاسسقا ولا صوم إياه بإذن الله سبحانه وتعالى وحالا غيا بأينا سؤالك لأي ويديس أضل يا شيخ أدوك ما أنت وابطي أفريقيا أوروبا أمريكا آسيا أستراليا أدوك ما أنت وابطي هذا قراء شيفته قراءة تكريس صلاة قراءة ويهرداء سيدي أرنتاسي ليسوا فجينا يا جوابك وابن قبصه أولا داتك اسكو قابك اسكو جغرافي اما اسكو دردو واسلسو ميا وايو ايقوا اسكو جغرافي مثلا أفريكا كسو قاب أفريكا كسو قاب قراءة يا أرقتي قال هذا كلام مين أركين؟ قال هذا كلام وين لسوميس؟ إن شاء الله تعالى علماء أركت كلام قبتر واجران أركت ذا لكن قبصه قال أول بقى اسمه مطالع ذا هذا اسمه جغرافيا أو قاب كأي قرعة أو وصل بحضه أما قرعة أو ولد عضه أي اسمه لو يهين ولو شني 8 دقيقة لما 8 دقيقة بهكله الرجال قال هذا أيقى اسمه سبع وسوميان وموضوع هذا الكيس وديري هاي لكن أيضا كوبن إنت أيان كوسين يا بإذن الله سبحانه وتعالى وحالو قد بياه قضى بضا هديعا نقرني سونكو إنتو سنأني إقوة جيبين محالا يربا يعني قفك مسلم كا إنتو سنسونكو كوة جيبين محالا يربا إنو النوعين نقضى قفك مسلم كا وحالي الشروط
وجوب الصوم وأفرق الصوم قرن يبوك مايستا قوله كو الإسلام الحمد لله على نعمة الإسلام قفك وإنو يهقف مسلم أه وقالك لك مرة مياه آخر الله لك الرواء سيد الراجع أه لكن الدنيا لك مرة سببت بطغانا مسكو دي كرتاين لك جواب تعالو انت أنا نكون شيئين وأنو هينا القرن يصو لكن أنو أمسك الشيئو أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله والباب كورا اللي قسوا قلي إسلام كاسا كمقا قفك أن كلمة لا كنا واقنا سكستو أصامو سكستو أتكدو سكستو صدقو بحيو لقما أقبل أيو محايا لمسلم معها وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا يرب انه شكينا يا اخر مره لا تقول وحي وناك سمينا ين دبيش على راعنا يا سبب توا ما حي ربي كلي مين قرن او مين اعابدين عباده دبت اهي اذا الاسلام هدانك على الاسلام يا كاب حيا بس كنت ذكرتا كافر كاب حيا ما حاضي كرتا محاو دليله قال جل وعلا ولقد اوحي اليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين نبيك أرن أدك بلوشي عليه الصلاة والسلام أمدي سنة وكسعتا أرنتا صيادا وحالويني ولقد أوحي إليك وإلى الذين من قبلك أذي يكوي إذن كوري وحالو وحيوذي كلمة صوصعتا لئن أشركت يا محمد عليه الصلاة والسلام ناي محمد هذا الالهي وحكر لا عابده لا يحبطن عملك عمل كاي وبريا خلاص هذا النبي محمد صلى الله عليه وسلم ايضا رسول تقال اهي انه الالهي وحكر لا عابده ورك انه نبص على امرك ايضا امرك وحي دليل تهي انا قال كاللقاء اقبلين هدوس الشهادة الله ايمان عباده ما كودر دليل كلا وقتك صوق قابين اياه وكودر كاري لها القرآن كواكبوحا لكن قضب كوبال قبصو إسلام قضب كاللغات البلوغ وإنو قفكو يهي قانقان قانقان محالة قوضا انت أنا الشيقين أنكو سيئة دليل كعدين إياه قفكو أصبهم قانقان أهين إلا وحبه واجبكو أهين هدوس قانقان يقول عليه الصلاة والسلام من حديث علي بن أبي طالب رفع القلم عن ثلاثة صدح قلن كوالك قاضي وحب الله لو مقريه الله يقول قاضي عن المجنون حتى يفيق قف كوالن إلى أمير كيسك صلات وعن النائم حتى يستيقظ قف كتشيفة إلى أكسو توسو وحكو الرياضة أدو وحبك مجران وعن الصبي حتى يحتلم وماشا نوصعني حديثك من أسعطا هل كاسا نوصعني حديثك قفك المها يركع صول لك مره إلى وقان قادو قان قادو كورك ما قال وقان قادو قبصو ويلي يا قبربا وحي كسي من يهين كو شن يتوبن شير قفك أدو شن يتوبن سرح حلو قبر لب يدك ويلي يا قبر وقان قادو خلاص قدام صلى الله عمرك هراي هوس عنين هراي شريط وحي كأو قانجات لكن قدام صلى نقو وحدي عكرتا أصلا شريط من قارين وقانجات سيدا وحدي عكرتا حضن تهاس تيدا إلى اجتماع هذا كسر بحان قبر يويل بوا قانجات ما لسع تويل كاج ما لسع تا قبر هذا مسه سيدي ده اللوجع على رجيه إيدتك واوين دادو وعر ريين أي المهودين اللي يريين شلو دلاتي شلو نشي وإلما عرورة هذا وقف غانقانا لصعو وارد هذا تغارين تا كبرانو وامهين حضور تهوسين اتباك صوبحان غانقار كما ديستي تمانا واضح استعتماء ذاك واللغو قف فينو شهوية شو شهوية وبيها الدولة
المو اي كذا شان ايا شهوه اللي يدها شهوه لا قفكو هدو يا شرو وقانغا صدخدا اشيغه ويل يا غبر وي كسبيين مد بي غبدو غوري لا تاي وعاده اما ديغا دومركا خاصك هو اذا حاجة ويلشا وا صدح ما حفصنت صدخدا حاجة قبلهنا وا افر قرن يبوغي واد هيستي واد نقرت ان شاء الله تعالى هدي الى هل رسول مركا عرورته قضب كان وقضب لبات الاسلام والبلوغ كان قال قضب كصدحات او قبل خاص كوؤه وعادده هي اورك قبل بالارك اذا اور له وكان قال ديكو ما دعين قسم هو قبل ديكو دعين قبلها قيبو سديكو دعين سام الله سعطان لكن قبل دعور لا أركي كان جاروي قبل دع عادة نوال صوشيغني قلب كصدحات والعقل قف كالصون كان لقوله وينو مسكع دي سجود أو سوالين ما هو استمرنا وذ حديث عن صومرني وعن المجنون حتى يفيق أو حتى يعقل قف كوالاني در الله أوا شيء صار لك مرة بو إلى وكم يرسل أسجرة حديث كأسبان ودليلة قلبك كلا القدرة عليه قفك وإنه الصوم كأبوذه لكن إلى الصعب قلبك الأدب مهم يعني وأنا أقع إلى سؤال بضان كإيمانا يا قلبك علم ذا نئم بذا نقوه ريرين دونا وأنا سؤالها عندما ننبي كتران أبوذه واللبو أبوذ لأنت واللبو مركل الله يقف وينو أوله أول أن طلبة كبلا بنيسا شركوا قطيم مذا حنون ربر حنون مذا حكوا حنونا ربر حكوا كرجوا مثلا قرنا ألقوا قبطة وعذر دار أما أول وقت كحولا صدر هذا قف كم حال يربى وسومي وأفريا مالمه حنونك نوع عاسيه وصونك وكغتغينا قدال بكسوا قضينا يا كأوركي سواريري وأود أشيغين مدنا عذر كان هيا وعذر كان مرض مزمن وعذر كقفك الدائمة أذكتها إنو صومو سيدا كانسرك سيدا عذر كالصنكرت قيمتيسا أما قيمت خطرك أدك سيدا قيمت ليكرك سيدا قيمت ليكرك قيمتي سأدك جاستريك قيمتي سأدك وهكذا وحن قيمتي سألقوا لهاي أستقر قيمة كقيم لوقت كي سنكره هي قيمة لوقت كي سنكرين باجرة قفل بو مركب حلقات دون يعني نينك الشيخة أترك سؤالش ويدي نينك الشيخة أنا نين نختره ويدينا يا مركب محايا لي شيخ وحكو عليا مثلاً وكلام مركب لقى ضيو نختار نختار كان وينو يا نختار مسلمة لماذا لأن نختار كان مسلم كأهين مركب أترك تود هذا صوم كان دي بقى وحكو دي يا بصوم كيدورت يا بقتنم كيدورت يا بكو أمري بورت ولماذا يسد ليس لكن إنك مسلم كأ وحو أجي مركو كو قريه كله مسوم كرتي أصلا أمام الله قاضية مركا لبدا وكلا قيبي أود لبو شيئا يو وحاك لو أود سوق ليا قفك دقاء إوهيالك سجاشن شركة إيا بقول شركة حنوب ما يو لكن دابا هيسا محالة سمين لبدا قدن بيسا يعدا أو قفك كنسرك يعذر هذا واوين قبا الله أنك عافيو انت وعذرك كل عين الله كعافية يقفك ويالك وحيقودنا ينصد المسكين أيكم مسلمي كرام وحيقودنا ينصد المسكين وفريال لكن تفاصيل شهده وحدولة إنساء بإذن الله سبحانه وتعالى علم وحكا أكو قدر يا هوين إذا حامل ضأ أوركا إيا هوين إذا المهد شخصين إذا من نوتين إذا لابدونا عذر دار كاسي كتيران
أول لا أنت سيسوق ليان سيدا دراد يلبا وحي أبا نانتا هاي هدي هوين إذو أبا قدو نفت هذا إلي أفرط وماركي محي وماركي تهي حاملة نفت هذا أبا قيسا ماركي نوچي ليسان علمي هذا أبا قيسا أو علمي وحو كان نقول بأي عانونا أنت يكون حرينيهم ساساس ما سيدا دراد وحا أبا نان قبرنا أيضا إني أفرطو هذا ترى محل قدونا يا هذي أفرطه سير حوج بدن الراجع حقه وانصاق ضيل إسا معي رقبتي أنصار شغني أي سوق ليسا قيمته محاكل سوق ليا قفك مسافر كأ أسجل أودي بسوق ليا أود أنت وسافرتي أنت المسافر كتهاي ديارنا سارنت هاي ترينك سارنت اللوين إيسو دمير كيا فرس كأكو سفرتي أسافر كقطعي أيضاً وحكو بنان إن الأفرطه مر الله مرك أصور نقطه أيضاً مرك أصور قضايا إيسا وحنا هذه هذا الرجينة بإذن الله مسائل كافقية أهمهم كأه إن نكفى إيساني كل ذلك وسهل الدة شريعة الإسلام قال جل وعلا يريد الله بكم اليسر الله وحيد الله دومي فضيد بو الله إذا الله دومي سبحانه وتعالى مر والبابا ولا يريد بكم العسر إلهي عليس لما دونيه سبحانه جل وعلا سيدا أكلا وحالي أبنه مؤة إنا نفهمنه أما قفك الصوم الأو فهمه وحيا لها الصوم كجبية مكو عليا وايو سياسي في عنو بودة قيسته وحيا بها الصوم كجبية أما وحيا لها الصوم كجبية تضبا كدي كرا سيدين نوا كدي كرا لكن وحان لنا هيكو إن أضوح عمته أما أدعبته كس إي أركعنا أدعبته حد ليه كرتا محاد كس أو قدرته وحان كوهو جوابي وحان كس أو قدر كس سادرادت وإن أنكس وحو عمته أما أدكس وحو عبته قال جل وعلا عطينت لقيسه وكلوا وشرابوا عنا وعبا انت حتى يتبين لكم الخيط الابيض من الخيط الاسود من الفجر الى صلاه اي كد اللعن ورك جبديس وانت الى اي صلاه كد اللعيسو وحنا او وحبا هي صلاه بعد اللعن الله اكبر الله اكبر مؤذن كي بادمي ما دعيا الهي سبحانه وتعالى وحلهي ثم أتم الصيام إلى الليل. صوم كذا ما يستر إلى هذيك اللي جاريه. خلاص مر هدي اللي قدمه وحك الصوم. صوم كجبي يلا قوم أقرأ. هذا لكن عريض يا عبد وكلوا واشربوا وهذيك إلى انتهى حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. وحلي ويدي سهداي محصا. ما حد أقدر تكلمة أركع هي كس قفك وحو عبا أما وحونا سي أركع أنا ما حنكون جواب مقرن وحانكو يري وحان أقدر أي كس لقيس دليلك قال عليه الصلاة والسلام من نسي وهو صائم فأكل أو شرب فليتم صومه فإنما أطعمه الله وسقاه قفك أصغر إسعوغين هلمانسن قفك أصغر صومن ونسعوغين وحعنا وسومي هاي كاسو هلمامي وعنا أبو عبي نبي قلنا عليه الصلاة والسلام عليه كاما تشبين صوم كاقي وما حاسبين يا لما يستر صوم كاقي ووحنا نعنين عبينا أرزاق الإلهي الله أكبر قلبك يا هيا الله سيال لحي حصوص بك قاضي وأرزاقت إلهي كوسوك عيي أؤوك سيي وانا دركت وانا صومان تاي دين كم معان مارتي ولقى دين تا إسلامك دين كم معان يا دين كم معان أو دين كفضل لكن تتبع عليس أملي من نسي وهو صائم فأكل أو شرب فليتم صومه فإنما أطعمه الله وسقى قلبك اللواب
كاسي وا عريدة إيا عبيتانك قفك دو حنو أما عبو كاس قضبك اللباب أو صونك كاجبين يا الجماع وقلمضة نن إيا حاس إسخبا أو قلتكي مال رمضان أما حرام بكو دعي نعوذ بالله سبحانه وتعالى قال ما بها الدين دعضو أولا ماذا قلنين السابتان صونك واجبي حلقة يبين الدهضو دليل باكا قبهنا هاي ولبا وحنكون راعينا يا تاني كفارة كواجبي كفارة معنك وضا هذا الأركي دومتا حديث كيدي صورت أبو هريرة وحلية رضي الله تعالى عنه مال المالمها كمذا أنقو النبي لتشوغنا عليه الصلاة والسلام نبي وحوي مذنين صحابي وحوي رسولك إله يوان هلاك سمي نبي وحوي دي محاك ودعي وحوي رحاسك إيقابان كدعي حاسك إيقابان كدعي مال رمضان مال رمضان مركاسو نبي صلى الله عليه وسلم مهري كرتا أدون الحريسو أدون الحريسو حريسو ما هيستا أدون حالي لهذا قالي مسلمين قرت الجهاد دحمرو ضدك لقصو قفصدا لي لهذا وعكير هل تجد رقبة تعتقها أدون الحريسو مهري كرتا مركاسو يري مايا سؤال الله ماذا نبي قديسو عليه الصلاة والسلام وحكويري ما سومي كرتا لباب بيرودو اسكو حيكتا مركاسو يري مايا سؤال النبي قديسو عليه الصلاة والسلام لحظ المسكين مقودين كرتا سحاب وحويري لا سكفر يسوي يا مرك حوغا النقو مركا فريري كدب نمبا وحوكا دنبيل وين اعتبره نبي أيو كيري صلى الله عليه وسلم مركاسو نبي وحيري أو إنك سؤاش إيو يدينا يمركي دوين ها أنا يا رسول الله وائكا قاضى أو إسكا نبي حبو يري كفارضي إيا أرنتا السميسي وحي واجبه كي واجبه كإمالي مركاسو وحيري رسولك إله يو عد أما قيس إيقباهي بدن عنتظني ما أنت مبجران نبي انتو قصلي عليه الصلاة والسلام أيو يرأردو إهل كاليسي أرأيت حديثك المحاد كفهمتي هدبا قفك مالي رمضان حاسكي سيوتاقا قل ما سمعيا صونك واكا جبايا كو وقلبك اللباد كفارة يا واجبيسا ما انت أدونها دان لهين لباد برادو يسمح التوائنا صونتا أما اللحظة المسكينات قوديسة أما داسي ما ترتيبا نسوى التخيير وأما سلوء المدو اسكو خلافين وي قضبك أنا وقضبك لبات جبين يسونك قضبك صدحات وأتقيو عمد كيارة كسر وكجر لصعب أتقيو عمد إنا أتكس إسكاقام التجيسو ودفك أبقى عن تجريسو هدوسا كسور دافو لا بأس وحدي بات أمره صدرات أي نبي صلى الله عليه وآله وسلم حديث وشيخ الباني صحيح وحيري من ذرعه القيء فليس عليه قضاء ومن استقى عمدا فليقضي قفك أصور دافو من تقو فعليه القضاء فليس عليه القضاء بمجدا فليس عليه القضاء صورنا كمتش من قضانا لك من ربو قفك كعنت كس أقلي أفك أفكيس كس كعنت أقلي كعنتيس كس أفك أقلي أما إسكمتشي أما السبب أسميس قفك أسجأه وإن الصور قضايا معنى ذوام حي صنكي وكاجري إذن وحكتشرا منطقه وحيالها صونك الجبية أي كجرة محاكرة الاستمناء قفك أو شهوة إسكا كينا أسوى الطريقة دو دونو هاي إسكا كينا أسوى الحاسكي سوق المونين هدو دونو
xaaskiisii hataa taabto oo sa hooga timaado ama derbi ha isku nabo ama furaash ha isku dhejiyo ama gacan ha isu isticmaalo xaraamnimadeeda kama hadlayno laakiin waxaan ka hadlaynaa in soonka waxaa jabiya xalaal iyo xaaraam labaduba waa jabiya haddii shahwada noocaasa ay timaadana oy camdan ku timaado iraadadiisa ku timaado ayadana soonkii waa uu jabayaa waxaa kaloo soonka jabiya inaad niyadii kala goyso alcazmu cala alfitri waxaad go'aansatay inaad soonkii kala jarto waabaad go'aansatayba innama alacmaalu binniyaad walidaalika niyadu waa inay xidhiidhsan tahay laga soo bilaabo goorba min طuluuci اlfajri الصaadiqi ilaa غuruubi الshams waxaa kaloo soonka jabiya alxaydu wاlnifaas soonkuu jabiyaa caadada labada dhiig ee dumarka khaaska u ah mid waa caadada gabadhu ay hesho bishii hal mar lix ama toddoba beri mathal siday dumarku u badan yihiin caadadaasi haddii ay kaa timaado ama gabadha ku dhacdo ayadoo afurkuu shan daqiiqo ka dhiman yahay gabadhaa soonkeedii waa jabay maalintaana way soo qadayn inta ka hadhayna cunto way cuni kartaa sidoo kale hadduu maantoo haddii caadadu way soo haysay oo caadadu ay ka go'day goorma intayna salaadu dilaacin toban daqiiqo gabadhaa way niyoonaysaa soonka walow salaadu markay dilaacdo kadibba ha qabaysata e gabadhaa maalintaa soonka waa lagu leh dhiigga labaad waa dhalmada ayadoo gabadha u bannaaneed inay iska afurto laakiin gabar baaba tiri waa soomaya kadibna way umushay ama ayadoo soomanayd baa lagu soo booday way dhacdo way kuftay kadibna dhiiggii waxaa ka yimid dhalmada ama irhaasaadkii dhalmada foolchajabkii wixii la midka ahaa idan gabadhaas iyada ah caaisho waxay leedahay nabiga sallo gabar baa weydiisay mucaado la yidhaahdo gabadhu maxay u soo qadaynaysaa soonka oo ayna salaadda u soo qadaynaynin riwaayo kale oo abi saciid alkhudri alaysa ixdaakunna idaa xaadat lam tusalli walam tasum idan waxay daliil u tahay gabadhu hadday caadada ku dhacdo inayna soomaynin aridda qofku isagoo soomana inuu islaamkaba ka baxo oo ama kelimo gaalnimo a ku hadlo ama qalbiga ictiqaad faasida oo gaalnimo a qalbigi gashado ama ficil gaalnimo uu sameeyo haddaba qofku haddii uu gaalnimo ku dhacana soonkiisi waajabayaa qodobka ugu dambeeya insha allah maa yaquumu maqaama alakli waalshurbi wax kastoo istaagi kara booska cunidda iyo cabitaanka sida faleebada qofka markii isbitaalka la seexiyo cunidda iyo cabitaankii booskiisi istaagaya inta aanu soo sheegnay bilowgii ilaa soonka waxyaalaha jabinaya allah waxaan weydiisanaynaa subxaana wa tacaala inuu naga dhigo kuwa ka faa'iidaysta kuna dhaqmo oo ku camal fala ogaada soonkii waa soo dhow yahay cilmi walbana wuxuu ku fiican yahay in la sii barto intaada guda gelin sooma kala wanaagsano adigoo soonka ku dhex jira inaad wixii intaad kala garan weydo aad dhaahdo sheekha uma bannaan tahay maysama bannaano iyo intaan soonkaba la gaadhin inaad sii ogaato cilmi u sii yeelato culummadana aad sii weydiiso aad mar walba sii weydiiso qaala jalla wacalaa fas'aluu ahla adikri in kuntum laa taclamuun wa ilaa liqaa'in aakhar intaanu kaga kulmayno kulan aan kan ahayn waxaan idinkaga tegayaa ammaanada ilaahay iyo ricaayada ilaahay wassalaamu calaykum waraxmat ullaahi tacaala wa barakaatuh.